ادا کہ جاب و سروس ورکس کن، بلے یکے ہمے جاب سروس ءِ دوران ءَ مہلوک ءِ گہبودی ءِ بابت ءَ سوچی یا دگرے تکلیف ءَ دور کنگ ءِ بارہ ءَ سوچی، تو اے وڑیں شخصیتے بوتا ڈاکٹر عبدالعزیز۔ تو لازم اے وڑیں شخصیت نمیران باں، پرچا نی آہانی کار و آہانی ہزمت ستا کرزاں۔ شرفداراں، ما آئی ءِ یات ءَ مروچی مجلس ٹہینتا، مئے مجلس توکا دو ڈاکٹر ہم ساڑی انت۔ مئے اولی مہمان انت ڈاکٹر امیر بخش بلوچ۔ ڈاکٹر صاحب، وش اتک مراگش ءَ۔ مہربانی، سلامت۔ ڈاکٹر صاحب پجار محتاج نہیں کہ آ انٹرنیشنل ادارہانی، مختلف ادارہانی سروکی کتا و انگا ہم مختلف عہدہ سرا کار کنگا ہیں اور جہان زانتکار مردم، لٹریچر، ادب، سماج، معاشرہ، تو مروچی ما انسانیت اور ڈاکٹر عبدالعزیز ءِ کردار ءِ بابت ءَ ما ڈاکٹر ءَ جست کنیں، پدا آئی ءِ سنگت بوتا، بی ایس او عوامی بوتا، و آئی ءَ گوں ہمکاری کتگیں، تو ڈاکٹر ءِ بیچ پیلو ہوں ہستے، میڈیکل ءِ حوالہ، شعبہ ءِ حوالہ، تو بازیں سنگتی و نزیکی ہستے۔ شرفداراں، دگہ جنک ڈاکٹر گوں ما ساڑی انت، ڈاکٹر رئیسہ عزیز۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر وش اتک مراگش ءَ۔ باز باز مہربانی۔ ڈاکٹر رئیسہ ڈاکٹر عبدالعزیز ءِ جنک انت کہ آ وت گائنیکولوجسٹ ء، بلوچستان ء اے شعبہ وتی ہزمتاں کنگا انت، تو آ وتی پت ء نزیک ء دیستا، زر چک ء پت ء یک نیاما یک نزیکی بی، تو آئی بابت ء ما ڈاکٹر ء جست کنیں۔ بندات ء ڈاکٹر صاحب ما تئی نیمگ ء رویں۔ ڈاکٹر عبدالعزیز ء حوالہ ء اے مروچیگیں مجلس ٹہینتا، تئی سنگت بوتا، تو آئی بابت ء مئے شرفداراں سرپد بہ۔ بچا انسان کستیں، مردم کہ وتی پریکٹیکل لائف ء کہ آ گوں مختلف کسے مہلوک ء گوں تئی کسے انٹریکشن بی۔ جی۔ مردم کسے، کسے کسے تئی کسے پرائمری لیول ء کلاس فیلو بی، کسے کسے پدا سوسائٹی کسے یک ایٹ لارج کسے مختلف مردماں گوں تئی کسے انٹریکشن ہوتی دیوان بی۔ گوں تو یک جاگہ باں، گوں تو ہمکار باں، گوں تو کسے ہم طبق باں، ہم جی۔ قطب باں۔ علاقہ کسے ہم مردم کسے بازیں، بلے لہتے انچیں مردم باں کہ آ وتی کسے کردار، آ وتی کسے اخلاق و آ وتی کسے صاف و سترائیں کسے نیت ء بنیاد ء ہاں۔ آ کسے درائیں زندگی ء کسے یاد باں۔ جی، جی۔ من یاد ہے ما اولی رندا پرچہ ما کہ وتی کسے بی ایس او عوامی ما زمانگ ء بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ء کہ ما جوائن کو، ما کسے کرا تربت ء صدر اتاں۔ تو مئے اولی کسے 78 ء کسے یک کنونشنی بوتگ۔ ما جی، جی۔ تربت ء ما کسان فرسٹ ایئر کالج ء وانگ ء اتاں، گڑا ما تربت ء شتگ اتاں، گڑا اولی رندا ڈاکٹر ء گوں کسے مئے ملاقات بو کراچی یونیورسٹی ء۔ پدا کسے ما دوئیں میڈیکل کالج ء یکیں سال ء اتفاقاً 1980 ء پدا مئے کسے ایڈمیشن بوتاں، دگہ بازیں سنگتے کسے گوں ما ہواری ء۔ پدا آ سنگتی یے نہ، بلکہ چہ براتی ء چہ کسے نزیک تریں کسے گریٹ۔ یک دوستی و یک حب و واہگی ء ہم خیالی، آئیڈیالوجیکل سنگتی، لٹریچر، ادب، سیاست، معاشرت، اے کسے ڈاکٹر صاحب ء کسے شوقانی تہا تاں کتب بینی و کتاب وانگ ء آہر شوق ء۔ جی، جی۔ ما ہم کسے کتاب و کتاب ء گوں سکیں یک کسے کوہنیں سنگتی است۔ جی۔ تو اے پری خاطرہ درائیں شوقانی و سادگی پدا مستریں گپ کسے آئی سادگی ء سمپلسٹی، ما ہم کہ چہ کسے کسانیں علاقہ ء چہ تعلق داروکیں مخلوق اتاں۔ تو میڈیکل کالج ء زمانگ ء اے نہیں کہ تہنا میڈیکل کالج ء ہر کس ما وتی کسے وانگ ء گلائش اتاں، آ وتی جاگہ پروفیشنل کسے ایجوکیشن ء، بلے مستریں چیز سیاسی و معاشرتی کسے ہما زمانگ ء کہ ضیاء الحق کی مارشل لاء دور ء تو مزنیں سیاسی چست و ایرے بوگا، تو اے چست و ایرانی توکا ما براہ راست کسے حصہ جی، دار۔ جی۔ اور پدا دیم ترا کہ ما بی ایس او آنی ہوار کنگا، ما اے ٹیما کسے سیاسی صورت ء زیادہ کسے متحرک اتوں۔ اور بی ایس او، دوئیں بی ایس او کہ میں جا کتا، جی۔ مشترکہ صدر بوتوں۔ اور ڈاکٹر صاحب کسے پدا چو زیادہ وتی کسے معاشی کسے فکراں گوں زیادہ کسے گلائشا۔ بلے جی۔ وتی معاشی فکر و کسے ہمیں درمیان میڈیکل کالج زمانگا ہاں۔ آئی کسے ملازمت ہم کو۔ جی، جی۔ آئی کسے یک دوائی کمپنی یا کسے، بالکل، جی۔ مختلف ڈاکٹراں گوں کسے شو تو پروموشن کو تو کمو زین بوت۔ تو کراچی ء ٹریننگ ء کہ شت گڑا منا ہستی گوشی کہ ما ٹریننگ ء روگا ہوں، اگر ترا کراچی ء کائے گڑا منا شما ہوٹل ء کمرہ ہی داتا۔ اچھا۔ ما تو اود ء کسے ہفتے گوازینا ہاں۔ فری۔ تو منی مطلب گوشگ کہ ڈاکٹر صاحب کسے چہ کسانی ء تک، گو کہ آئی آدگہ شوقانی ہمراہی ء وتی کسے معاشی تگدو وتی جاگہ ء، بلے ڈاکٹر صاحب ہر کسے معاشرتی انسانی کسے زندے مختلف تک و پہناد و لٹریچر و ادب و کتاب و مستریں گپ کسے انسان دوستی۔ انسان دوستی۔ آئی توکا یک انچیں خوبی استا کہ آئی ء کسے انسان و انسانی کسے دوستی و انسانی المیہ و انسانی کسے نابرابری، سماجی نابرابری، انسانی نابرابری، مردمانی کسے بے وسی و ناداری، و خاص کر کسے بلوچستان وڑے جاگہے ءَ کسے ایون علاج معالجہ ءِ واسطہ کسے مخلوق ءَ روگ ءُ سک دگ ءُ سڑک نیست، کمیونیکیشن ءِ ذرائع سک محدود اتاں۔ تو آ زمانگ ءَ مخلوق سک کسے مشکلی ءِ شکار ءَ۔ بلے ڈاکٹر صاحب ءَ کسے واقعی ہرچی کہ آئی کمٹمنٹ کہ چہ میڈیکل، ادروائز بعد مردم کمٹمنٹ چہ میڈیکل کالج ءُ اسٹوڈنٹ ءِ زمانگ ءَ، ہاں۔ تو مزنیں حب ءُ واہگ دارے، مزنیں بلا بلائیں گپ جنے۔ بلے ما ہمے دیستہ کہ پدا کہ پریکٹیکل لائف ءَ کاہاں گڑا مردم کسے انٹائرلی بدل باں۔ بدل باں۔ وتی فیملی لائف ءِ افیئرز ہم گلاش باں، دگہ بازیں مشکلاتانی شکار باں۔ و آ پدا کس درسیں گپاں بیار کناں۔ بلے ڈاکٹر صاحب کسے چما مردمانا کہ آئی ءَ کسے وتی ہرچ کمٹمنٹے و ہرچ کسے ارادہ کہ وتی اسٹوڈنٹ لائف ءَ داشتگ اتے، پر زندگی توکا کتاں گیشتر بلکہ۔ گیشتر آ کتاں۔ پریکٹیکل لائف ءَ کہ ات گڑا چہ تو گیشتر۔ باز جوان۔ جی شرپدار اشکنوکاں، ما مجلس کنگا ایں ڈاکٹر عبدالعزیز ءِ یات ءِ حوالہ، آئی ءِ کردار ءِ حوالہ، تو لازم ڈاکٹر ءَ نزیک بوتا، آئی ءِ سنگتی ءِ بابت ءَ گپ جتا، تو لازم انسانیت ءِ ہما دردے بوتا کہ چیزے کتگ انت، سروس ءِ تہا ہم کتگ انت، مریض و نادراہانی حوالہ اگاں چارگ بی، ایشی ہمراہی ءَ مہلوک ءِ تکلیفی دیستا، ہر علاقہ بلوچستان توکا و گوادر ءِ علاقہ بوتا و دا سروسے کتا، تو آئی ءَ کمکی کتا و مالی سپورٹ ہم کتا، کسے اگر دوائی درمان نہ بوتا تو آئی ءَ زر داتا گوں، تو یک جوانیں چیزے و پدا آئی ءَ وتی چکاں ہم شریں ایجوکیشن داتا کہ آئی ءِ سے جنک ماشاءاللہ ڈاکٹر ایں۔ و یک ڈاکٹرے آئی جنکے گوما نشتہ، ڈاکٹر رئیسہ۔ ڈاکٹر رئیسہ، تو آئی ءِ بحیثیت چک، جی۔ پت، اے رشتہ ءِ بابت ءَ و آئی نزیکی ءِ بابت ءَ چیزے مارا سرپدی بدے جی۔ سر، پت باز انسان دوستیں مردمے بیتا، سک سچا بیتا، ڈاؤن ٹو ارتھ بیتا، سک سمپل بیتا۔ ہاں۔ ما وتی زندگی ءَ، سجیں زندگی ءَ آئی سمپلسٹی چہ انسپائر بیتگیں اور ہمے چیز مئے زندگی ءِ توکا بھی استیں۔ مئے توکا بھی استیں۔ مطلب، آئی ءَ سجیں زندگی وتارا، مطلب، وتارا وتی مردمانی واسطہ، سرونگ ءِ واسطہ وتی زندگی گوازینتا، مخلص بیتا سک باز وتی کارا چی، وتی مردمان چی۔ آئی ءَ مارا بھی ہمے تعلیم داتا، ہمے کہ ہمے پروفیشن ءَ بروئے، مردمانی واسطہ کار بکنے۔ اور آ سکا سمپل بیتا وتی زندگی ءِ توکا۔ آئی ءَ کوئی مطلب شوشا چیز نہ بیتا۔ ہر جاگہ شتا مردمانی، جی۔ سروس واسطہ آئی ءَ کوشش کتا کہ مردمانا سرو بکنا۔ سکے سچائیں مردمے بیتا، سمپل بیتا سک باز۔ ہاں۔ آئی ءِ کردار ءَ تو لازم آئی ذات ءَ ہم متاثر بی کہ تو، جی۔ دگرے بارہ انچو فکر کنے، تو لازم اے معاملات ہم دیستا شما۔ جی، ہاں۔ تو اے بابت ءَ تئی گوارے ءَ نام گپت کہ نہ وپتا کہ مریضی بکے دروازگ ءَ ٹوکی، ما توکا وپساں بکے آواز اش نہ کناں، ڈن وپستا۔ ہاں۔ بالکل ہمے وڑا بیتا۔ ہاں۔ اگاں مریض لوگا اتکا اور وتی نارشت آئی دیما داتگ انت، آئی وارینتگی۔ حالانکہ وت بلکہ 4 بجہ اتکا۔ ہاں۔ بلے آئی ساری وارینتگی۔ نی وت نشتہ وارتگی۔ انچو باز مریض فکر گون بیتا کہ لوگا چہ آیانی واسطہ ورگ برتگی۔ آ زمانگا تو ہوٹل وغیرہ نہ بیتا گوادرا۔ شتا ڈیوٹی کتگی، پدا ورگ بھی برتگی، بستر بھی برتگی وتی مریض واسطہ۔ ہاں۔ باز کار کتگی مردمانی واسطہ۔ اودا مردم سک باز بزگ بیتگاں۔ منی پتا آیانی بزگی فکر گون بیتا۔ جی۔ جی ہو، سکا وتی پروفیشن ءَ گوں مخلص بیتا۔ باز جوان۔ جی۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم مستریں درجہ ہمیشی انسان۔